واسطے منگدا اے شرط نہیں جو بندہ سارے ضلعے دا ہوے سارے صوبے دا ہوے سارے ملک دا ہوے نہیں شرط اے جتھے ہی وسدا اے شبیر دا آزادار کہ مومن دی جولی سکدی اولاد واسطے اللہ ذکر دا صدقہ جولیاں آباد کر کہیں کو تکلیف ہے اللہ ذکر دا صدقہ شفا دیوا جتنے مومنین مومنات حسین مظلوم دے منن والے اس دنیا تو چلے گئے کوئی وارثاں لا یا کوئی بے وارث خصوصا اج دی مجلس تے جتنے مومنین مومنات تشریف گنے انہاں دے جو بزرگ لواحقین چلے گئے اور خصوصا بانیان دے ملک امان اللہ دے جو بزرگ لواحقین والدین بھائی رشتہ دار چلے گئے اللہ درجات بلند فرما ساری لکھاں دی ہکا دعا سارے وارث دا جل ظہور فرما اکھیاں کو زیارت کرا اللہ اس قابل بنا جو امام زمانہ آکھیں یہ سارے نام لے واہن اگر محسوس نہ کرو تو تسو تھوڑے انتظار لاؤ خیر ہے ہن سر دیکھو نہیں خوش قسمت ہے وہ انسان خوش قسمت ہے وہ انسان جڑے بندے دا علی بادشاہ امام ہے کیونکہ نبیاں دے مشکل کشا دا نام ہے علی بادشاہ ان واسطے صرف حکم منو صرف حکم منو کالی پڑی سے مجلس صحیح ہونی ہے صرف حکم منو جے مننی تو سوچے نہیں ہاں جے مننی سوچے نہیں سوچنے تو من نہیں زور تو ہے نہیں نا ایویں نہیں اے مخلوق کہیں بنائیے اللہ نہیں بنائی ساری بنائیے سنا ہر کہیں کو پیدا کیتے توجہ ہے ہر گائیں کو پیدا ہی کیتس تو کئی منے دن تو کئی منے دے ہی نہیں ان صحیح نا انہوں کو پیدا ہی کیتس یار تو سن جتنے حولے ملیں دے میں ٹائم ودا گئے نہ میری مجبوری بانوائیں دے میں جتنی کوشش کریں نہ تھوڑے پڑھن دی وہی میں ٹائم لمبا تھی میں دے استاد جی وہی نہیں بنائی مخلوق جویں دے یہ روزی بھی نہیں دے ولا موت بھی ہے ولا منے دے ہی نہیں کدا کوئی بندہ انہاں نال لڑے اللہ کو نہیں منے دے استاد جی گل ہی کوئی ایسی ہونی ہے کیونکہ میری مجلس سے ڈھیر سارے مولا دے پڑھے لکھے بھی تشریف فرمائیں میں ایک ملنگ جیا بندہ ان پڑھا جی ہاں سن دے پے ہو نا من نہیں ویندے او اہل سنت جماعت دا ہی کالم پڑھدا پی آئی او میں کوئی میں چھوڑا دکھائیے ویڈیو جی اگر تہاڈا روح ہوئے تو گل کراں چا او پڑھدا پی آئی استاد جی وہاں گئے اساں صحابہ کرام دی جتنی تعریف کرو جتنی تعریف کیتی ونیوں کریں دے رہوں کروں پہ کدا کہیں بندے اٹھی کے یا ولا آ کے سوال نہیں کیتا پوچھا نہیں ہیں سے کیڑی کتاب چ پڑھائی ہوئے وہاں کہ سمجھ نہیں آئی سوچ سمجھ نہیں آئی دنیا دی ملک دی بندہ دی جڈن بھی مولا علی دی تعریف کرے سو اہل سنت جماعت دا پیا آدائی جڈن بھی علی مولا دی تعریف کرے سو بندے آکسن کتھو پڑھائی وے سن دے بیٹھا نا کیڑی کتاب بچو پڑھائی وے سائیں کتھو پڑھائی وے سمجھ نہیں آئی دنیا دی کسے نال جھگڑے ہی نہیں کسے دا نا ہی نہ چھاؤ کوئی ہوئے کتھائیں ہوئے اتھائیں ہوئے انہائیں ہوئے
سچی دی دے بابے دا ہکو فرمان ہے جڑا میں سمجھدا تے میں اوہی پڑھدا تو سیدہ دے بابے سچی دی دے بابے فرمائے یا علی حرامی تے کو مان ہی نہیں سکدا یا علی یا علی حرامی تے کو مان ہی نہیں سکدا سرکار فرمائے حلالی تے کو چھوڑ ہی نہیں سکدا حلالی تے کو چھوڑ ہی نہیں سکدا حرامی تے کو مان ہی نہیں سکدا کہیں دا نا کیوں چھیندا کہیں نا لڑدا کیوں ہے یار میں آکھا نہیں باوے اتھائی ہوئے باوے کتھائی ہوئے اللہ دی پوری کائنات دنیا تے باوے کتھائی ہوئے سرکار فرمائے حرامی نہیں مان سکدا حرامی دے حلالی دی پہچان دا نام ہے مولا علی رسول فرمائے عذاب گل نہ کر دے بھائی او میرا گھر ہے یار میں اتھائی جا کر بنا انہا علاقہ دے وچ اے دواریاں دعائیں ہیں ہن میں ڈھیر سارا سفر کرنا ہے تے جو لو گھنٹا تو میرے واسطے کچھ بھی نہیں سن دے بیٹھے ہو گھنٹا میرے واسطے کچھ بھی نہیں انہالے میں کوشش کریں نہ تھوڑا پڑھا اوے مجلسی تھوڑیاں پڑھا علاقے والے تھک نہ ونجن ولا پڑھا تو ٹائم تھوڑا چا پڑھا ولائی نہ تھک ونجن آل محمد دا پیارا جیاں نو کرے پیارا جیاں او سارا جی سوٹی ہتھے رکھ دائی سوٹی تے شہری ٹر دائی ہر دروازے دے ونج کے سوٹی زور دی مرین دا سوٹی زور دی مرین دا مالک مکان بیر میاں کیا دائیں اے جڑا سوٹا مار دیتی بال ڈر گئے نو کہ میں تو ٹر کے آیا تے تھوا کو آکھن آیا من ونجو علی حق ہے اے دری من ونجو علی مولا حق کے من ونجو علی مولا ملک امان اللہ ہونی دا ٹائم نہیں ہونی عبادت دا ٹائم ہے بھی سن دے بیٹھے ہو نا من ونجو میں ٹر کے آیا آنکھو علی حق کے میں پڑھا ہو یا کوئی نہیں میرے نہ تو لا دے تو فتوہ لا دو سنی میں ہی ودا او بے او کو اتھوں والا ان تے شام بے جانے شام جو بے جانے اتھا قید خانے او ہر ویلے آدھا اٹھاں دو دیکھ کے زندان دو دیکھ کے آدھا من ونجو علی حق ہے اٹھاں جواب رہنے ہیں سارے بولو اے دری زندان دی اٹھی ٹی جو آواز آندھا تو ہی جیوے تیرا پیر ہی جیوے آدھا آئی آکھو علی او والا اتھوں والے تھک پائے ہیں ولا او تھک بین انہا کہ ولا او نہیں گین ونجوئی کو سمجھ آئی ہوئے ولا او نہیں گین ونجو اپنے بندے پوچھے زاپنے سارا دین جو ٹر دیں تشار سارا پھر دیں ولا تے کو انہا چکائیں دا پتہ لگ دے انہا کہ جی ہمیں کو لگ دے انہا کیویں تے کو لگ دے پتہ انہا کہ میں کو چہرے تو لگ دے چہرے تو میں کو چہرے تو پتہ لگ دے انہا کہ چہرے تو کیویں انہا کہ میں وانج گیا تھا تو آنکھ علی حق ہے اگر چہرہ خوش ہے تو سمجھ میں نہ کوئی موالی حلالی ہے اگر چہرہ پریشان ہے تو سمجھ میں نہ کوئی گڑ بڑ ضرور ہے سن دے بیٹھے ہو نا میں مقامہ بیان میں مقائندے ادھا گھنٹہ چاہی دائے سمجھا دی بھئے بس ایک نہیں وہ ان کے ہوں کہیں دے دروازے تے سوٹا مار رہے تو بندہ باہر رہے ہوں گے یار تے کوئی آنکھا اسے روز تان ہے یہ ہمیشہ کنڈی ہاتھ نال ہلین دی ہے کاتھا لے دی زاکری ہو جائیں یار جے کوئی اشارے دی سمجھ آگئی سمجھا دی بھئے نا ہمیشہ کنڈی
ہاتھ نال ہلیندی ہے اے جڑا سوٹا مرندے ستے ڈر ویندن کائنات قربان کر رہا علی دے نوکر ہوندو دیکھ کے آکھے کملی ماں دا پترا جے دروازہ پاک ہوئے تو وات میں ہاتھ لینا جے کوئی اشارے دی سمجھ آندی ہے یار پورا ملک میرا اشارہ سمجھیں دے تے وطن والے نہ سمجھیں تے میں کسا میں دروازہ پاک ہوئے تو میں ہاتھ لینا دروازہ پاک ہوئے نا وہ سمجھ آندی ہے نا دروازہ پاک ہوئے نا تو میں ہاتھ لینا یار ایک ایمیں بندہ دے سامنے گال ہے جڑا اہل تشیعہ سی ویسے اہل سنت جماعت بھی یہ حسین دا گھر ہے ایمیں وہ اگر گزردہ پیا ہو سی تو سلام ضرور کرے سی کہ ایمیں ہر گھر کو ٹردہ جو ویندہ رہا دے سلام کریں دا ویندہ رہا دے تمہیں کہ دروازہ پاک ہوئے تو ہاتھ لیں دا جے دروازہ دروازہ ہوئے تو سوٹا مرے نا من انکو من اللہ ایسے سا کو چودہ ہادی راہ بار لیتن جنہاں دا نا چاو عبادت جنہاں دا ذکر کرو عبادت جنہاں دا درود پڑھو عبادت جنہاں دا ذکر سنو عبادت مولا درجات بلند کرے سید بابا غلام نبی شاہ مونڈ گیا وہ آدھا ریکھا وانج میں ریکھا تو ویندہ کنتے ہیں انہا واسطے حکمی بھی خرچہ رٹھا کر ہر چیز سے ایک خرچہ ہوندے وہ خرچہ رٹھا کر خرچہ وہ رٹھا کر اگر وقت تیرا دل منے تو رو پو میں نہ منے تیرا دل نہ رو میں کیونکہ ہر اکھ حسین گرو نہیں سکدی ہر بندہ ذکر تے آ نہیں سکدا چیڑا انہوں کو منظور ہوئے او بندہ تا آ سکدے ذکر تے جیڑا انہوں کو منظور نہ ہوئے کولو بیٹھے کو اٹھا چھڑے دے جیڑا انہوں کو منظور ہوئے دور تو سر گننے ہیں سمجھ جاندی پھئی ہے استاد جی ہیک ایک جملے تے ہزار دفعہ موت منگی ہے ہیک دفعہ نہیں ہزار دفعہ موت میں دار مدرس تے آکھے اے نہیں جو اتنی فضائل سنے تے خوش تھائیں لگا گئے نہیں مسائب سنے رو پائیں تے لگا گئے نہیں یہ مدرس دا کوئی مقصد ہے محسن انسان دا گھر رہے تے ذکر رہے محسن انسان دا وہ چنگا جڑا نہیں جڑا محسن دا احسان بولو انہیں تو سنجیو تھوارے بچڑے جی من تھوڑا جی اما تم سنا ہاں میرے گھر رہے دعا رہے ہاں میں دیر سارا سفر کرن اگیں اتباؤں پڑے تھوڑا جی ہاں سن دے پہو نا تھوارے بچڑے جی من تو سب وست دے رہا ہو ایک سلوات پڑھو چا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد بسم اللہ
الصلاة والسلام على من كان نبيا آدم بين الماء والطين بلند سلوى تكون نهي لكنا بار لكدا تكون نا لكنا تے میں کو آکی اے کل حبدارا غریبا دے توڑے تو آوے میں کو سمجھنا ہے میں کو مارنا ہے بدکارا توڑے تو آوے اے بزرگاں دا وین بزرگاں دا غریبا گئے توڑے تو آوے او توڑے تو آوے میں کو سمجھنا ہے میں کو مارنا ہے بدکارا غریبا گئے توڑے تو آوے میں کو سمجھنا ہے میں کو مارنا ہے بدکارا ایوین دے جڑے آخری نو مصر میں پہلے مضمون ہی چھوڑ دیتا آئی ہون میں ہی واسطے پڑھ دا مدہ زندگی دی آخری میں جلسے ہوں میں اے بزرگاں دے مضمون دی امان ہوں دیئے خط لکھ کے حسین بیٹا دے تیرو اکبر یادا یا غازی یادا تے نہیں وقت میں بولا چارا غریبا دہی کو خط نہ سمجھے اے قرآن ہی کیوں جو لکھی ہے پردے دارا آباد رہو آدھا بیٹھے تیرو اکبر یادا یا غازی یادا تے نہیں وقت میں بولا چارا لاکھ صحیح ہوئے سیدہ دائی کو خات نہ سمجھے اے قرآن ہی کیوں جو لکھی ہے پردے دارا تیرو اکبر یادا یا غازی یادا آدھا بیٹھے تیرو اکبر یادا یا غازی یادا تے نہیں وقت میں بولا چارا لفظ ہی جو ہے میرے امام گئی کو خات نہ سمجھے اے قرآن ہی کیوں جو لکھی ہے پردے دارا آباد رہے آباد رہے آدھا بیٹھے تیرو اکبر یادا یا غازی یادا آدھا بیٹھے تیرو اکبر یادا یا غازی یادا تے نہیں وقت میں بولا چارا آدھائی کو خات نہ سمجھے اے قرآن ہی کیوں جو لکھی ہے پردے دار آدھا بیٹھے تیرو اکبر یادا یا غازی یادا
تے نہیں وقت میں مولا چارا غریب دائی کو خات نہ سمجھے وہی کو خات نہ سمجھے قرآن ہی کیوں جو لکھی ہے پردے تیرو اکبری آدھا یا غازی آدھا تے نہیں وقت میں بولا چارا وہی کو خات نہ سمجھے اے قرآن ہی کیوں جو لکھی ہے پردے دارا تھوڑے بچڑے جی میں تسا آباد رہو میں آنکھے بزرگان دی امان کئی جملے سنا میں اچھا نو محرم دی دیگر خات لکھ کے بیٹھا دے تیرو اکبری آدھا یا غازی آدھا تے نہیں وقت میں بولا چارا ادب جائی کو خات نہ سمجھے قرآن ہی کیوں جو لکھی ہے پردے نو دی دیگر فوجاں ویڑ گئی ہیں زیادہ نہیں میں کئی گھنٹے پڑھویں دا تھوڑا جیا میں پہلے آنکھ میں پہلے پڑھ دا ہے ہون نامی پڑھ سکتا ہونی واسطے پڑھ دا جو بزرگان دی امان ہے سنا وانچا شبیر جو بہر ونیا تو جے کو اممہ سڑے نیا جان دے ہو اممہ وہ خیمہ دے دروازے تے کھڑ دی آئی کیونکہ شبیر تے نگاہ ہون دی جناب فضا دی گھین دی دید ہون دی آئی اممہ فضا تے سنو دے بیچھو نا تو سب ہوں سنے مضمون سنے نا بارو اعلان تھی دے رہن کہیں لے 10,000 فوج دا دستا کہیں لے 20,000 فوج دا دستا ہک ایشو جیاں اعلان تھا ہے کربلا دے میدان اچ ایشو جیاں اعلان تھا ہے جناب فضا خیمہ دے در تے بہ گئی ہے اعلان تھی ہے خوشیاں کرو جو شمر آ گئے لعنت ہوس لعنت ہوس خوشیاں مناؤ شمر آ گئے تو سن کے رو پے نا جناب فضا خیمہ دے در تے بیٹھی میری سین اولے اولے پوچھے اما فضا خیر ہے اکس اعلان تھا ہے شمر آ گئے اما میرے بھرا کو سڈ میرے بھرا کو سڈ نہ کدا اتھائی ویندی آئی زاکری دے لفظ ہوندن بزرگ بیٹھو نہ کدا توڑ وان کے سڈ آئس نہ کدا حقل ماری آئس نہ کدا آواز نہیں جتھا خیمے دے در تے ہویا نا اتھائی تھوڑا جیاں پردہ ہلاویا خیمے دا پردہ جو ہلیا شبیر سمجھویں دا بھینی سڑے دیا میں آباد رہو یار آباد رہو یار آباد رہو یار بھینی بھینی یاد کیتا ہے بس اٹھی پویا اٹھی پویا اندھے رہے کیوں سڑے بی بی آکھے اعلان تھائیں تھائیں انہ جو کوئی تیرا مددگار ہے شبیر آکھے نہیں بی بی آکھے جتنے لوگ آن دے پین شبیر آکھے میرے خون دے پیاسن میں جملے سنا ہونے نہیں میری زاکری جو جی پینی ہوئی خرائط میں جملے جیڑا بندے دی توجہ ہوں دے جگر دے لکھنن بی بی آکھے تیرا کوئی نہیں شبیر آکھے میرا ہی کہے تیرا کوئی نہیں میرا ہی کہے بینہ کے سریندہ کیوں نے شبیرہ کے گئی مجبوری ہے
بینا کہ میں گڑا سا اتھائی ایک اوکھے جائے موڑتے آگیا بینا کہ میں گڑا سا شبیر مین کو آکے پہلی مجبوری ہے دیر بینی داو اکلا بیرا آئے شالا تو آباد رہا میں شالا تو آباد رہا وہ دیر بینی دا دیر زاریاں بینی دا ایکو بیرا آئے اچھا بیا شبیرہ کے دوجی مجبوری ہے بڑڑی ماں دا کلا سارا ہے اچھا بیا شبیرہ کے ہوں دی شادی ہون تھئی ہے جیڑا جملہ میں ہون آکھنے ہیں نہیں تو پہلے میرے ساخ تھائی ختم دی بینہ کے بھئی مجبوری بھئی مجبوری شبیر عباس دے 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 بین دو دیکھ کے آکھے میں دی جائی وڈی مجبوری میری ہے جو ہون میڈا ہو پہلا بخت نہیں ریا ہون میں غریب ہاں ہون میں مظلوم ہاں متا خات لکھا دے نہ آوے شال آباد ہو یا آباد رہو یا سارے وچڑے جیون یار آباد رہو بین گوا کے سن میرا پہلا ہو بخت نہیں ریا مطلب میں سجا دے نہ آوے بی بی آکے خاتوں لکھ داست خات میں کرے نہیں شریف دا پتر جدہ میرا پتہ لگ گیا سنا آلیات جنگل لگا ضرور آسی تھوارے بجڑے جیون یار تُزا باد رہو یار تھوارے بجڑے جیون حسین عباس کو سدے خات سنو آمان چاہ پڑھتا میں زیادہ ہی وینا یار جتنا تھوڑا پڑھا میں زیادہ پڑھ وینا سارا دوں پڑھا نہ لہ دوں سنا نہ لہ دوں معذرت کر عباس خط لکھ کاغذ قلم جواد چیس پہلے پہلے لکھے سے ناصر من اللہ ہے وفتہ ان قریب حسین ابن علی حسین آکھے کٹ چھوڑ کٹ چھوڑ میں لڑن نہیں آیا جڑے لڑا نہ دے نو بینی نال نہیں گے نا دیا نال نہیں گے نا دے کے لکھنا ہے حسینہ کے جی میں میں آنکھا ہوں لکھ رسول مولا حسینہ دے ہون لکھ انہا للہ ہے و انہا الہ راجعون حسین ابن سیدہ حسین ابن سیدہ کلم زمین دے ڈٹھی ہے نوکر دے جی نے حسینہ کہتے ایک واقعہ نمی میں مظلوم خاص سناوا جا استاد جی شبیر آکھا لکھ اٹھاوی کو مدینہ چھوڑیم اٹھ کو احرام تروڑیم دوں کو کربلا آیا ستوی نہ میرا پانی باندے ہک اللہ نہ میرے نال بینی ہے میرے نال دھیئے میرے نال بھر جائیے فوجہ ویڑ گئی ہیں خط ہون شروع کریں دا پیان فوجہ ویڑ گئی ہیں میرے قتل تے جڑ گئے ہیں اتھائی اگو حسین لکھے تو سمجھے چاہ تو سمجھے چاہ میرے علی اکبر دی شادی ہے سعید براہ تو سمجھے چاہ میرے علی اکبر دی شادی ہے اگر کال دیں ڈل دے تہیں آگیوں تا مل پوسوں نہیں تا بروز معاشر ملزوں میرے اکبر دی جانج میری اتریے بینی و شام کے نویز آباد رہو یار پارے بجڑے جیان وسدے رہو میرے وطن علیہ کل آگیوں دی ڈھل دیتا ہی کل دی ڈھل دیتا ہی آگیوں دا ملو ایسو نہیں تا بروز معاشر ملزوں میرے علی اکبر دی جانج میری بینی شام کے نویز بس خات کی دیس جاؤن کو سدیس دو جا جملہ بزرگان دا ایک سنو آگیا نا ایک بیا سنوان چھا جاؤن خط بسرے کے نوان قدمت ہاتھ رکھ کے آکس ہے مولا میری کربلا دیوی شہادت کوئی نہیں کت بسرا کتا میں ونیا میری کربلا دی میدان شہادت کوئی نہیں میں پہلے آکھے میرے سام مکمجن شبیر جون دی ڈاڑی چم گیا کہ ہیں جون تائم میں کو غریب سمجھائے
میں علی دا پتر میں حسین وعدہ کرے نا میرا کربلا دا پہلا شہید ہی تو حسین شالا وسد ہو یار شالا باد ہو یار تھارے بچڑے جی میں پہلے عرض کیتی ہے میں بزرگاں ذاکران دی ذاکری جو تھوڑی جائیں بختوں نادی علی پڑھ کے ٹرے دین لے گئے بسرے دکاندار تو پوچھے سعید دا گھر سعید ڈیرن سعید ڈیرن آخر جڑا حسین دا نوکر ہے سن زوت دا نال جڑا حسین دا نوکر ہے دکاندار آدے اوکو ملنے تو گھوڑے تو لایا مدینے والے سیداں دا غلام ہے اون دی گلی چوں اون دے دروازے جو کوئی گھوڑے سوار گزر نہیں سکدا ٹھڈا سا بھر گیا کہ اے گلاں چھوڑ تو دس اون دا گھر کیڑا ہے تو آباد رہے شالا تھارے بچڑے جی ہن مرے وتن لےو بس اون اشارہ کیتا ہے کنڈا ہلا اس دا کل باب سعید بہر ڈٹھے سی ہے کون کون قاصد قاصد کہندا قاصد حسین ابن سیدا تیکو میری گالی بھول گئی ہے جو نا کہ حسین ابن سیدا سعید مٹی تے بہ کے آدھا ایڈا غریب شالا تو آباد رہویں سارے بچڑے جی ہیں ایڈا غریب نوکراں تو مادن مدینے چوائیں نہیں کربلا مدینے چوائیں کربلا اچھا لے آ پانی پی صحیح کڈ ٹھڈا سا بھر گیا کہ ذیلی اسغر پیتا تپیساں معصوما پیتا تپیساں آدھے سمجھ نہیں آدھی عجیب گالیں کریں مدینہ نہیں کربلا حسین ابن سیدہ میں آدھا پانی پی تو آدھے انہا پیتا تپیسا انہا پیتا تپیسا گھوڑے تو نہیں لاندا سائی نہیں کٹدا تے کو اکم کھانا کھواوا تے کو اکم پانی پلاؤ یہ جتنی گالیں کریں دا کھڑائیں اے جتنی گالی کریں دا کھڑے ہیں میں بھول گیا جملہ ایڈا ہوکے سیدہ دے جتنی اتنی گالی جو کریں دا کھڑے ہیں عباس جیدہ ہے شالا تو عباد رہا ہے شالا تو عباد رہا ہے اے غازی دا زندہ ہے اکسے زندہ چپ کھا گئی ہے خات جانی تو جان میرا سلام بس میں وینتے ہاں تھک بندے ہو میں جاننا لمبا مذہب بندے نہیں سن سکتے آدھے ان گھنٹا کوئی نہیں سن سکتا سن دے میں چھو سلام کی دس گوڑے دیو آگ والاییس سید خات چاہ کے اندر بینی دروازے تھے بڑی ماں دروازے تھے کون آگس قاسد کہندہ قاسد میرے پیر حسین دا ماں آدھیے روندہ کیوں ہیں آدھا گڑے قاسد روح آئے قاسد روح آئے اچھا بلایا نہیں بھی آدھا ریاں پانی پی ہائی بھی تسا میں گولا والا آدھا جیلی اسغر پیتا تپیسا کربلا والا پیتا تپیسا کربلا آیا ہوئے خط چاک ٹرے بھینیا دن خط پڑھ علی اکبر جوان ہے علی اکبر دی شادی دا کانڈا ہو سے میں مگیندہ پیا مجلس ایمیں خط کھولے اس تو پہلی پہلی ستر دا نگاہ لگے حسین ابن سیدہ حسین ابن سیدہ ڈاڑی ہنجو انال پسی بھینیا دن کیوں رون ہے آدھے تحریر تا عباس دی اللہ جانے اے جیندہ یا مر گئے شالہ تیرے بجڑے جیان تو سواباد ہو
آباد رہو یار جے کو میرے جملے دی سمجھ آوے وہ روندا رہے میرے نال اللہ جانے زندہ ہے عباس یا اس دنیا تو ٹر گئی ہے بس خط پڑھے سمجھے چا میرے علی اکبر دی شادی کل دی ڈل دے تی آ گیو ملسو نہیں تے بروز ماشر علی اکبر دی جنج میری وینی شام کے نویس میں زمین تے متھا مار گیا تے کون آتا ہے جو علی اکبر دی شادی ہے اے تو مری جان آیا بیٹھا ہے آباد رہو آباد ہو آباد ہو آباد ہو کون آتا ہے شادی ہے اے تو مری جان آیا بیٹھا ہے ماما اجازت بڑی ماں تو اجازت کی دیس ماں آتی ہوں تو اجازت گن جے کو تھوڑے نہیں تھا تیرے آسرے تے آئیے بینی تی ماں انہا اللہ کے اپنے کمرے دے دروازے تے آکھڑے ڈٹھس تے ہندی عورتے پلنگ تے نہیں مٹی تے بیٹھی ہے وال کھولی بیٹھی ہے سارے جو مٹی لباس کالا پائی بیٹھی ہے سن سے جملہ سیدہ دے یہ حالت کیوں بنائی بھی تڑپ گیا دے پہلے توں ڈاس خات کہیں دا شال آباد ہوئے شال آباد ہوئے شال آباد ہوئے پہلے توں نہ سو خط کہیں دا ہائی قاصد کون ہائی آخس میرے پیر حسین دا خطے میرے پیر دے اوکھی بن گئی ہے کربلا آیا ہوئے میں ہوں دی مدد کو ہے نا تیرے کو اجازت منگن آیا اولے اولے آخس میں برکہ پائی نہ ہوا سیدہ دے کنویں نہیں آدھی توں بھینی کو خط سنوے دھری ہے میں اپنے کمرج بیٹھی ہے میں ڈٹھا ہے اکا لے برکے آلے بھی آئی جائیں دے وال کھلے ہوئے جوہے ہاتھ پاسے دے رکھے ہوئے میرا سر جم گیا دی آئی جنہ سعید آوے کربلا تو نال ضرور آوے تے میری ادھیاں دے رلے شام ونڈا ہے شال آباد ہو یار شال آباد ہو یار تو سو وسدے ہو یار تے میری ادھیاں دے رلے شام ونڈا ہے سوکھا سندہ بیٹھے جملہ تے میری ادھیاں دے رلے شام ونڈے میں کو برکہ پا ونڈے حسین دی اممہ میں کو سارے گئی ہے میں تیرے نال جلساں بس بنری کو بیل سوار کی تیس بسرے تو کربلا درستہ کی تیس جیڑے جملے واسطے سیدہ دا جیڑے جملے واسطے میں مضمون چھوڑ دیتا آئی سنا مانچا سیدہ دے گھوڑا بجائیں دایا کربلا دے بننے دے آیا میرا گھوڑا رک گئے اپنی عورت گوا دے گھوڑے دلائیا غیوان تھاک بھی ہے حیوان وفا نہیں کرے دا ہی دی عورت آدھی گھوڑے کو کچھ نہ آگی دیا واگا رو ککا نلا کوئی غریب سرے دا ہے شالہ درے بچڑے دی ہے نا اب آدھ رہا میں آدھی ایوان کو کچھ ناک گھوڑے دیا واگا روک کانلا کو یادہ بیٹھے لوگوں میں غریب آدھے لوگوں میرے بچڑے مارے گئن میرے برا مارے گئن میری امیڑی کلیاں رہ گئین شالہ تو وسطہ نہ ہمیں جائیں بینڈ واسطے میں مدرس پڑھئیے سیدہ دے کان لائم ایک بیچہ دائی لوگوں میں غریب نو لاکھ ودا دائی مارو ہی دے چھڑا وڑالے مارے گئے ایک آخے میں دے درد بھیڑا ہی جڑیا دیا یا یا کرو ہی دا اکبر مار گئے آدھی یا یا کرو آئی دے چھڑا وڑالے مارے گئے اے غریب وہ آباد رہا ہمیں آباد رہا ہمیں جیڑے جملے تو میں وعدہ کی تو میں جملہ سنوا اوڑا نہیں جے کو سمجھ آگئی میں ہوں دے جگر دے لکھنے آدھی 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 آدھی
شهيدا دمعوني غورا دورا جنتا غريبيا مريدا أدى مارجيا وانا نتاو ما دوجا تبتا غيا ما نتا يغا چوٹي جدي بچي جند وال کھلے ہوئے ندوئے آسار در کیو دیئے أدى ایک قدم خیمة دو جندي اگئی دفع پیو دو ویدی رے دیئے أدى ویدی دید آسانی بھی لگ دا میرا بچڑا مویا بابا میرا بنا مویا تو آباد رہا آباد رہا آباد رہا آباد رہا ختم سیدہ تو معافی مانگ کے جملہ تے جڑا بندہ جڑ نہیں رونا او واسطے جملہ سیدہ دے گھوڑا نیڑے گن گیا اولے اولے پوچھے مکہ دی دیئے کہیں دی دیئے اولے اولے آدھیا حسین غریب دی دیئے أدى بي بي بابا كنغي أي أكي پره خڑي أي نیڑه دي أي سارا دريا کوئی نہیں تو کون جڑا میرے بابے دا پوچھ دے أدى بي بي میں سعید تو آباد رہویں آباد رہویں أدى گوڑے دی واغ نپ گیا دیا ہے چاچا مطا بسر گا رہی آبی بھی میرا بسرے گا رہا دیا بسرے گا رہی تکھے ٹورا آسا پوپی بدری جی سویرے دا تیرا را گڑیا رہا میرا بابا کلا بھی مرید ہے میرے بابے دے چھڑا مڑا لا کوئی نہیں ہے تمام مذاکرین اپنے وقت مطابق پرسن میرے سوزی میں مذر پڑھ دا